خلط با كان عايز وحوي شغلة نحية اختار كي لفت الكيس خلط شغلة نحية كان عايز قبرنا أور كلا هاي ها قبرنا هذا ما هاي بقى سعدي أور إيه لذا أور آه ها محا أور كي يلنا سونا بكبر هاي سعدي أفر بال بأنا إذا ما كنت أور أفر بال إيه لذا هاي نينك هل بال هل بال وقوانيك دكتور في عنطة في عنطة تمام أيور ما شاء الله اي يوم حقي عن كاري حفيز كرمه جوجي حفيز كلام ما يجوا ما معلم واه معلم ميل ما فرستا معلم ميل ما فرستا يوم عن كاربا هرت قبدي وين ان كرت ان انا الا اني علم هلا دلي هي ورياه وربا وين كرت اي وحن كاربا اديك عديمي ورقدي هي ديسي ورقدي بان هي عديمان هيا وانا ان علم هذا الافر بلود اور له سي ورقدي كاري بورتي هي دقدق جوجي ودقدق شاي ما هذا وربا كادن بيه كلام خلط با كان عاي وحوي شغله دحيه قرت اختار كي لفت الكيس خلاص شغله دحيه كان عايز قبرنا اور كلا هيد ها قبرنا هذا ما هين با روح عندنا شيء ستي الله بيتري قبر اور بلاد هذا ما هيك انت قبر اور ما هيك دقي سدي اسفان كان قاليه وحوي وحا دعي لو فايل بان اسكو خلدي انا لو فايل اسكو خلدي انا شي بار بانو دري وبعدين شي اسكو خلدي هذه دختر باطاي ما عايش يقفل مغيسو ليه شي اسكو خلدي لو ارتي دقي سدي هاي لو قف والله لو قف هذه اسكو مغع نقدان ادو انو قبرنا هذا مغع عيد صدحان انا قانا سعدي بن وقانا هي كبر كلو سعدي لا يراهو ايا وحا وي شو شيبان كيد انت لا دياريي وحا وي قلب نمدو كسو نقنيسي ما قرات ها قال نمدو كسو نقنيسي تادا شيبار دري شيبار كي مركي لا قاداي جوابتي ايا سو قاداي جوابتي سي بان سي شو وحا وي تي هوراي سو بخداي با ميشا تالا دكتور ديغيسو اني غبدي افر غبدا افر بلود ايا كل موغنا ما فهمت هي افر بلود ادين وحا تري افر بلود با اور ليداي adan waxay leedahay faylalka la isku qaldan laba qof kala umulay sheekadaas aan ay hadda ii keenaysa adoo lacag ba qaati isha ku dhigay sheekada war yaa lacag leedahay qof sharaf labaan haanay shalata waxba idays maanta wax kala ileeday maxaa dhacay dhaqtaradi ma inuu la soo ciyaaro wada waxaan fiir hayna wareerindi adoo wareer adoo wareer maxaa tusi warqadii warqadii aan rabay inay tusi intermediate oo 900 gabadhaadi ba 900 miya taa labada isku qaldan rabay inay tusi hadaba hayna wareerinay dhigayso war saxan doonaysa gabadhaad wax uurku miyaad ugu lahayn wax weey gabadhu aniga ay hornay malee bir horaan qaal tagnimaad ugu lahayn adan maxaan ku ogaa bil iyo laba bil dani maxaan ku ogaa aniga wax aan wax ku sheegay ala ii sheegtay aday tir gabadhaad uur beelada uur beelada uur inay leedahay ku sheegay sax maanka ku sheegayay adigu laba bilood iyo bil waxay ka maqantay suudi kale garan ba way guuri ma hayaan dhawayd ayaan horaan qaal tagnayaan uud baan qaal tagnay naga dhaafaan ku dhabeen ma laakin adiga ay tiri afar bilood haddii kala moogtiin gabadha afar bilood uur ay leedahay ayaan hal bil ala qaba aniga saddex bil oo saddex bil beeleedahay hada ay hashi bil ku dar afar bil isaa ku dhantahay maxaa dha dhaqtar adiga waxa muhiim badbooyso mar maruntu iska sheegta dal aqaad ana lacag badan ku siinay waxa lagu siiyay buuq iniga daadi buuq ma wanaagsana shuruu waa dhaqtar dad bukaan ina waa joogaan hadaba garata in la buuqana lama wanaagsana dhaqtar hadaba garata buuq inta iska diiso faylalkii isku khaldamay waxa weey iyagoo saxan baa ku keenayaay dana tusay faylasha mar gawaa ku soo baalaya hadaba garata way gabadhaayna jawaabteedii way haysataa oo waa way jawaab khaldan bay qaadataa gabad kale oo islaameedna waxa way malaria lagu sheego tii uur kala hayda adoo dhaqtar ah ha oo dad daweeyay sido qofka aragta ku iimaanay baa idiirta dad baa isku khaldan wala iskala wala faylkiisa qof kale u dhiibay wala isku khaldayo ma aragtay xitaa irbadaha irbadu waxa way irbad khaldan dad qof ku durtaa ila dhaqtar ma wadiin bay leen dhaqtar feega way dhacda qofka binaadmiga ilaahay ma khaldamin qofka waxa la irbadaa la irbad irbadaha la suu khalda xitaa saacir badal isku khalda adiga dhaqtar baa taay wax inaan fiirsataal rabaa saacir badal isku khalda qof waa binaad oo aad u maayatay wallahi lacag qaatay waa ogay lacag qaatay markii hore waad ogalay inaa waa hawl bii sheegay adba isbitaaladan kaga warbaya khald ku waa dhacay binaad muuna waa khaldama adigoo irbadii wax way oo fal doonayeen lagu mudatay wax way ridiidkii wax way markii uu jirtay lagu muday iska ilaali barka marka way dhacana khaladaadkan waa dhaca dhaqtar kasta waa ka dhaca waa wax la isla ogeeyay dhaqtar toogtay kolo dhaqtar anay adiga waxaan kula hayaa sidan kuma kala dhamaanayno haye ma fahantay wixii sheekadan waa waan daba geli doonaa hadaan ogaado sheekadan in aad ila caqaad oo wax qarinaysid dhaqtaro meel aad u dambeyn doonto ma aqaani way yahay ani taasan ku hayaa warba ku sheegay nambar ishi waxa dhigaysada yeyna tus ma aqaan dhaqtar ka daayo baalkan waxa weeye gudgudo umka inta maarta waxa weeye saasaan uga dhaxsaaray buuga kun maxay hayna wareerini kun maxay kun war iska daayo oo kun meel garansa inta ka fartan xitaa sayo qorna sanad garansa كله هو عارك دونه أسكون وانا ناني هذي حلو ولا يرد تبع خير بس عا غلطه
أباي في عنتك في عولاد ستة ما شاء الله أيه في عنا الحمد لله ومين استقاني هذا ها هذا هو استقاني ما عايز كتير هذا وسعيد ماشي الصومعي هذا جنيه تمر أنا يا ها أنا سعيد ولا شيء ذا سعيد ولا شيء ذا ها ما شاء الله أنا أسكبر هرت جماعة ولا ها ما شاء الله سعيد إنك هرق بجرنا مو لك وأنا أكسناي ها وأنا ما شاء الله يروح بدنها كتبتها ما دام على كتب قرون كتب الصومالي هذه هل بيك عمل جوا هل بيجا جوكتها سعدي أورا إيه لذا أورا ها ها أور كيال ناس أنا بكبر هاي سعدي أفر بال بأنا إذا ما كنت أور أفر بال إيه لذا هاي نينكن هل بال هل بال وقوانيك أفر بال أنا وين إنكير سنتاي دكتور بأوتك تي دكتور كي معرك تي وبارع يدو بارع مفهمتي دكتور حوشة إن أور لذا هاي صح لكن ايضا مو شيء ما لين كلا عن قبر ولاش رختر جيناي ايضا حنوصل با رختر كم عوده نيو قبر دي سعدية عوده همبلي عوده مركورة همبلي هذا محاكاة لسانه عوده مركا سو قبر دي سعدية أورك وملها أورك إلى هذا مح قرمة إلى هذا قرمة ما يقال مو جنتي بده أفر بلاد الله ولا مسيرة مو كهاي وسم مسيرة ما هاي وهم و أنا أورك مو غير من إيشين ولاش أورك أورك حتى ملها نه سعدية أور بلاد هواين إنكرت أيضا مو بيشيك غوره مسار غورك دكتور كذا بين دوم ملنسي اسبيتال كاس موجي دا حكو يالو ها دكتور جو ما دكتور ما لدا با جو كعوت دكتور كاس سو ودي وحس معقول ما سعدي اور ملهان اور ملها اه اور الهد دكتور كور الهد ودا ورقدي ولا عدنت ولا حتى عدنت انا صدح بلودا عدود ترسد بشان ان كان اي قبل حدنا ان كل تاغنا عسان كايماده العقبه لسينك العقبه لسي و بودي نك شلتي دا اور بيلده ما انت اور ملها وليه ورقدي بان فايلشي بان اسكو خلطه غبر كلا بانو مليو دحه العقبه لسي نك العو قات مسير مو كا كينا ولا مسير ما ديب وفيره سعدي اوركم اوغين كاميرا مش انا ولا شي دا بنت مليس انا جوغ ويغا لا نولهي وخي اي شيكت ملحن فيره دا بنت مليس كاميرا دا كو خيرن انا عروه كاميرا دينا وا انا دكتور كو تغا سو اوغادا وحس ما دعي كرت ما بدعي كرت سعدي سو ولا شي ولا شي حران ما كجريس حران حتا قف اور لنين كلا ما بغرس كرت اي ابان نيك دينت شي سمحت مرك دي شي اسمه ولهم اور ما بكو اوغين سو ماينا نك اور ما بكو اوغين سو ما كو اوغين وين انا اور لا على تعال اور كان حتى وي قريصا انا افر بالبلد حتى شم بلود باو دوده شم بلود نو سو بخيتو تعال انا اور لنين ما بكو خرمت ابان نكو خر نينك ما حد كقلدن نينك ولا لا ما مسري دقدق كو هايا مسري ما هاي ابا اما دقدق صاد ما شو الميغا الميغا وانا غاناني اها بنت الما ريش اخبر انا وحس ما بلا ما بلا خريام سعدي اور ليده وي قلدنت واس اوغانا وحس ما انا مقلين ابا كو مهري وحس ورن ما انا لا سوناني هدا على ترك هدا اي تلما مسو انا هدا كار ولا شي با تاي مرن اكس دمشيده تاي وحن ربا اني عاوست اوكا انا ما هاسا دكتور كو ابا قلدنت ها وناق اور لني كل ما غورس كرتو وانا دكتور كو سو ويدي دكتور العقل لسي وحو لا انكرايو وبلايس كي غديه نونين العقاتي وانا سو سؤالها انا هاي اوغ سو انكرو هاي كا هودن هاد انت اد والله ما بحث حافظ السيادة. آه أيضا وعيا دم الله. إيه. سو إيسو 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 شيك يا إيسو. ديار وكسو وعه. نمبر كيو. نمبر كذا إيشك. 07. إيه. أو يقر نمبر كذا. أنت يقر. فلاش يا إيسو عمرك. إيه ديار.
كان ميا سوا كاسوا ما صفيه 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 لنا هاي هاي انك سوي هاي هذا ناي قاوا هذا غرو سيكل سان كو اركاي تي سو لامه سارقني هذا هذا منان كان تاغنا دينا كلا هذا هذا سيكل سان كو اركاي بس ما هاي وريا هي ستاي في عمر الشدو ما حد ميا ولال ها هو ولال هو ما حد دكتور كل شيء ما ادغا ها هو انا دكتور ما حد بانت ولا لقى عاوني سعدي متقانا سعدي كبد اورك هاد ميا ها هو وقتين اور لا ده ها حاجه اورين لا ده وقت ولا سقطت سماين ما ادغي دكتور او انكر وادغ سماين سو انكريدي سعدي انا اور لا سو مو اوغيد هاداده سعدي اور ولا ها يا اولاد الجماعه مع الشكور تمام نيكا قبي اولاد انا محا قرن يوم يلا سحدان نيكا قبي اولاد يا ولاد مين قبي قبدا اظني ور احد عبريان تلفون ما قبني سيده معني وقصوعي ها وقصوعي ما قبني سمحه حد لا اي قبطه مركور ما قبنن مباركين بمسكول كاغنا عمر كورسا وفي عنا ايه قر انا قرت ما حسوقو سال دي هذه أنا أقول ما أقولينه سامعني وما أقولي اسمح لي أدي ولا أركي ما هو هذا الشيء أدي اللي قال قاور سقوا يا محا مسمي ديار متيت دعني وإيمانا يا أبي أرص ديار وهاي مركا لكني ورك لا جرت ما هي محاوي قفت السعودية أور بإيلة عني أور عني لا إيلة ولا قبها هنيك قبي مركا ورك ولا محا إنه ورني نيك قبي ولا ذاتي نيك قائم كا ما ما هذا تك كسارة كدوش صار يك ما هن ودكتور أنا سكو شيء جاي هذا كحيرة سبدانا تهي إرمان الله هين أونين إسكال هين أكرك كسارة سا محا عقبت سكو قبتي أدو غوطة محارة هاي وديك بيتك ديك يوي سوق أنا أسقريد باقها ليسو كادر هذيك قائمة ما ديك أسكريالا هذيك السعدين مالك أباريس وإنت تاقنايدين سي إي ديك أساين كأركاي مفهنتي وحلبون والو سعودا وحا قائمك وبلايد إيه وددك إلمه وقفان الله إلمه إسلامي كرك كسارة وانا هذيك الله هذه من حد من مرسيس ما كنت أرسم ربيس كده محس عدي ومارسنا ثاني من مرسي أنا كمان الله أنا رضاك الله حتى رضاك هذا السعدي ولا كيا قبور كنا سأقول له هاي حكى آخر وركيلا دكتور كاب شاكر يا أو هدو حسوع اللي سميها عب شغل يا أور الماء أنا أراد لي نكانت ما تقول يقصد الورور أنا شغل كسائك سوع اللي سميها تور مكسية سيبو دك دك ساي دك دك مجري واحد دك دك لي رامل انا هدانو كو خيرايد ابن مري ما دك دك ما حق دك سلام قايم كو ساري ساي المها خايم مسا مين نك قوا مرحن الما هدا تقدر هو متى است ما حاول حد لينا هذا ما بي ما بيق شقيمو ويما دينا عليك ولا ابو ليسو كادر ها شرعي قاغي مي واكنا شرعي انت كو جرو شرعي قاغي مي ما تيتوس ما انا اركت مو بلوو ترغي ما قاصد ما حقيقه كو هلا ما حقيقه ادو سو سعدي ما بارين كاميرا انا كاسو ارغني سو ايلما نينكا لكركا كما سارين نينكا قائمكا او دكتوركا او توغ اي واديغا لعيا قات ميقا لو غسيه لعك ميقا لعد غسيه وا توغ قفك ايلما اسلام ايلما كل كورسارا وا توغ نيمو حانو كورسارا ميقا لعد غسيه سعدي ميقا لعد غسيسه فيري ولالاي ديس شكده او وريغسكا اني غو بلاودين فيري غورك ديار مو تام سموتيد ادي اني غورك ديار وا مرا ما حمرك سعدي ايلما ياد كو دبا دغي نينكي دكتوركا مال انت انت غو خدي غبا دم ميقا سموكتين مو بلا افضل اور ليدو دحاي ما انت انا هو يكره سعدي انا بارتد مخا كو غيوت مخا مهمدس ادي المهيغا مش كدرو مش شي غادي الماء غير مش ابراهيم سو قريان ما بيس قرين كراني سؤال الماء انا اذا ادي لاداي ان كلا سي كو غاتو دختر او تغت ترى او تغت هاك تاس او لاخا دو بارا ترى حنون سنه ترى حنون سنه مال دختر كان عندي ويلكا و خو دهنيو همبلي و يده او همبلي ده مخي تان ده غبدا سو اور ملهين غبده وا سعدي و يده وميقا كلا موقتين افر بلود وان ده سعدي قيانه سو سمي كرتا مرك افر بلود اوره ايلاده ولالكان هل بلو بو قبا اي قراد نكا سايل ما اسكلي اني غورت سعديه ويتني هايت ما ده اني غو حايغو تري ما تقانا صح وحا وي نكا سان انو ينهيسا نكا سام سينيا هاي نكن عبد الشكر موغا اها سلا اني شيكده ايغا بخداي نكن عبد الشكر موغا ان وحا وي غبدن اور لهد هايبا عبد الشكر ما بو غبو مو غبا هل بلنا و قبا اور افر بلودنا ويلاده صح بقرا صدح بلود يلو له اي بيوتي صح دكتور كينا ما انت هو انكر عوده لو ما انت انكر شلينا ورك يقول ما انت انكر ما حاجه لسي العيال لسي يا حس كو سو شيغاده سعدي سي ولاكي قيامه قلتها واخي انت علي تعال ولا قيامك ولا انت حران كجرا حرانته شيخ سبحان الله نا اور لي 100 100 ميرسنت
oo guur qabta adiga isweeri isweedi na uur la miyey guur qabta marka hadda xalada xaraan ku istanaad ma xishaynaysid tan ka qabo walaalka walaalka ka qabo gabadhan walaalka xaraan ku tilmaamaysaa inuu na ku istanaad meel meel oo lagu tiriyo raacsi ala soo furto uurkana walaalka iska waalida saaqulay ma kor ka saare marka xoolay ma kor ka saarta walmo uur qarbo adiga marka lacag aan lagu siiyay waxa lagu dhaan ninkaas ilmaha ku saxay horta dhageysu maxaa ku dhageysaa anuu miyaanu qaba ku qadahay ku cadahay ilmo ma dhashaa ilmo dhashay ma hay ama shay ku jira soo ma ilmo wili ma istaagaa ma qoray lagu saxay lagu qoray saad shukri aad la soo saxay kuma dhigay aniga imi oran anigu waxaan saxay aniga saxayaga hadii la soo helo waan ku raaciyaa xabsiga jeegtay xitaa liiska gala noqoshada laakiin anigu waxaan saxay ma jiraan maxaa ku qortay marka maxaa ku dhahda ninkaasa ilmo iska ninka ma dhalin afkaan ku heshiin afkaan ku heshiin ma qaal lacag lagu siiyay ma qaal qaal sadax ku baysiis adeen maxaa u haystaa inuu ninkaas afkiisa shalay tiiri hadana inkiray adeen waxaan balan waxaan ka qaadinay adeen keeno hodanay hadaa ku isida cadeynta saaniga adoon ku kal tagna hay diyaar ma ah hadaan aan keenin waa cadeyn soo ma hodanay waxaad saadi martaa adi saadi maribaani martaa maxaa ilmaha iyo waxaad ugu dhex wareereey ilmihi ma mesh ku jiro amaana si kasta hadaan tagnaan leh hadaan tagnaan leh soo ilmaha ma rabilay marabilay naagta waa furay maxaa daba dhigay ilmihi wada in la adiga xaqiiqo mu weesatid ilmihiigaana ku haysa wax soo hubsan kabacdina ilay ma hubsinaa la sistay afka iska furanaysa aniga kula cadeyn aan ku keenay marka cadeynta ii kantiimo saadiina ana ka wardoonaayo aye ka labalabas laakiin ay leeyahay maana marka laane 3000 ah 3000 ah sadii anuu ilmaha ninkii dhaqay waxa dhaqtar ma tiid miyaa adey waxa bilaa aadnimi miyaa waxas hadda ku xiraa hadana waa taa aniga saadi xiraa saani ma ku xiraa ma xiraa ilmisna ma ilmaha kor ka saartay anuu ma soo waa bal soo ka dira waxa sadan qof sharciga taqaan ba tahay ilmuhu ma yi ilmiya calaash soo kuma jiraan gabadha calaash hooyada halka soo saar waayay saa ugu soo saaraa nin baa ku saxiixday hadda waxa ku saxiixday aniga saxiixiga hadda waxa hadda soo ma dhigaysaa maxaa u kala hadlaysaa lacag aan la siiyay tacdiin lacag ay siisay ma taagin aniga afka la igileeshay afka la igileeshay afka la igileeshay oo diyaar waxa uu ahaa dimaa inaa saxiixdo oo jamaa ilmaha ma dhalin dhahdid oo aad shukr ku saxiixay soomaayn waawe bas fahna waawe am xisaab maxaa isku fahmi inaa isfahmi jiro soo istaag waxaan istaagayaa jirin soo istaag orod aniga waxa weeye qof anigu waxaan ahay qof anigu mas-uul baan ahay mas-uul ma bajiyo dhaqtar dhaqtar wax ku saara ma bajiyo aniga kala kala tiiga xitaa ma taaban kartid hadda taabana ma taaban kartid baa hadda taabana idayso orda ma ku waa adduunimaas maxaa waa adduunimaas ma taabanayt ma taabanaysid aniga waa isgariira inaa ugu afcil saarta sisi kamera anigu waa kaa soo arkay anigu waa kaa soo arkay kaa saarta askari baan anigu wallahi billahi ma iga saaray saar iga saaray waraaq sii orda idayso sax حقيقة مكو شيكا ما حقيقة إيش هيك صوب بحدا كوايا هرت هاي ودي ما حقيقة حقيقة أحد جوا صوت حقيقة ما بجرتي دقيس من هذا بين على واحد على واحد شد أنت تكلم أروح بيكو شيء ما يجي رتك هذا رتك هذا هي سيدا رتك هذا الدي أنت أكو شيء هاي رتك هذا الهي نيك أنا وين ميسير ما لك مسلين ما لك مدو سين وقف كلك مسلين هذا بقرأت أنا جانا والله باي حلم مسكين كاير الكيسة كشقيستان هاي رتك هذا هذا رتك هذا الهي يعني قبل داسي هذا أي تبي sadax kun bay ugu tii qaado ninkaas aniga sadax kun waxaan ku qaataan ku sheegaya qof aan ilmihiisi ka qaaday ma jiro waxa ugu tii ninkaas markuu ku yimaado gabadhaasi uu radiga kubala naga ku dhay intaas uma nadaa intaas uma maaha intaas uma nadaa hadaan intaas waxa kugu dhaa sacdi walaasheeda askarimihi ma fahantay niyada daji na yaa laakiin waxa uu sheegay inaa bil aadak runta u sheegay ma bil aamiga da walaashaa u tagaa bil aadak runta inaa u sheegtaa wanaagsan ana walaasheeda ay Soomaali ki imaad ma fahantay wax ku haysta mar laakiin dhuntu runtu kaga daba imaado walaashaa adu runtu walaashaa adu runtu shirtu waa anigu cadeynti waan siiyay cadeynta laga rabo waa haystaa cadeynti walaashaa anigu inaad ilmaha jamaaska iyada ugu haysta anigu warqad aanu bedelay ma jirto sax wax warqad ah aanu bedelay ma jirto tii u horeysay aan siiyay bi haysta marka walaashaa walaalay inta Allah hadasho anigu xitaa waan la hadlaa waan waaniyo ku walaal hadla walaashaa adana nin nin fiican iska leh bas waya adiga walaashaa adoon meelaha ku shaqeysto naga iyo fiican walaal maawriye soo isoo wacday mashaallah ku fiicanaa hey alxamdulillah markii si dhaqtarka miis aragtay dhaqtarku waa saragnay hey dhaqtarkii markii wad qoro waxaan dhahay waa balaaya u sheeg ma taati walaasheeda ah markii dambe aan doonaa waxaan dhahay askar baa aha waxba waa u inkiraanay askari aad taa ugu dhaw markii hore u inkiraamay markii hore way ugu inkiraan waa u wareestay askari baan ahaa tiri markii ugu inkir waa askari baa ahaan ku dhahay niyo maxaa saas askari ah markii wuxuu dhahay walaalay macaan yahay xirne saas arintu u jirtaa see waa maxaa iga daba geysid waxa dhaa ma lacag la siiyay waxa la dhaw yar baahsha daba gadi cabdi shukr yaa la cunay oo aan in lacag la siiyay ha oo cadeysta wal lacag la siiyay laakiin waxa dhaa anuu warqad maanan qorin laakiin afka leey ka dhawnaa ma qoo qaata markii ninka 3000 qaato dhahay yaa siiyay markii saadiya ay si soo dhahay
مساعدي انت وتكتير وحرت انا وحي قدي عنق عند شغل خدج جمانه وحو لا ما بلا عنق انا اللي بودا ميا هذا مش بودا حد ما انا فاهم مره علم انا لا وان كرت اها ان ارتو راد وما سنت مو ولا وجد انا مشان كسو دعمان صح المهيغا المهيغا الراد قف كل انه دكدا لا صار صح مت صورت جلسه ما صورت جلسه تاس تعدين انا لا هلا اني تعدين رحله دغال ابو كدعايو ايضاً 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 إنه برنامج كان يروح كل يسوق مدام سعدي نيكا أوتكتي كل وحبها جرو جرين حافظ وحبها جرو حافظ أنا كده رحت سعدي أنا كمها وأنا قبل عوينه بعشاني إذا أنا قبل عوينه سا إلا في ملكنا وأوسينا إنه قاعد إن شاء الله هذا يكون صورة عام لكن أنا محنكر الله صبرت المهي إرطق إنه عم شكر ذكرك صارت محيطة مصابته أول صارت سؤالش إلا هذا مطلع يا بنا ودكتورك أنت الوقت إن شاء الله بير العقل السي أول ده إنه قاعد بقدي إني كان على له لا هذا ولا يا بنا ما فهمتي لا كوه أنا إيه كذي أنا قال لي قبل أركتا أركتا قفتا أركتا سو عوي وح أوسو قبطا أركتا وناك وناك دم بنا كده ما شاء الله هاي وناك على صعدة أنا ويل وناك سنت هاي أيضا حاملة على صغيرية ضد إيه قبطا أركتا يعني كذا لسه وح الباقي قرب استأكتي لكن هذا ما أنت إني سوق شو سوريا كلها دماشي ما يدوم ملا هذا على دون كذا لكن تم هو أنا سوق أنا إلا بك ما أردت والدك وأوشي جاي بحاجة أنا إذا وابوك خلا بحير